ابا، میکوں چا ݙیو دربا۔ کے شے؟ دربا، دربا۔ کیوں؟ تے آپ چو۔ ابا، نئیاں کم والا چا۔ نئیاں کم والا تے آپ چو، سارا کم ابا کر ݙے سو۔ اماں دا کم ابا کرے، تہاݙے کم ابا کرے۔ تے ابا حق شرع کنے کم نہ کریسے نا۔ مرو، تماشا بݨائی ٻیٹھے نے۔ ابا، میں ݙیہاڑی نہ کریساں، ڳالھ وی سدھی۔ کیوں نہ کریسیں؟ میں ٹھیکیدار آندے شامی، او ساکوں ڳالھ سݨا، توں ساکوں ڳالھ سݨا ابا۔ کم کر۔ ابا۔ کم کر، مر۔ کریندا کر نہ کر۔ تماشا بݨائی ٻیٹھے ہو تساں۔ فرمائشاں تہاݙا پورا نہیں تھیندا۔ تو اماں کوں آکھیا۔ اماں کوں آکھیا۔ ارے۔ میݙا پتر، اماں کوں نہ آکھ، میݙا شیر پتر، نہ، نہ، نہ۔ اماں کوں نہیں آکھݨا، بالکل۔ میں تیکوں کلفی گھن ݙیساں۔ ہاں، ٹھیک۔ بابا، ہݨ کم کر۔ ہاں، کر، کر، کر۔ شاباش، میݙا شیر پتر۔ اوہ، بات کیا کو سختی پٹی پئی ہے۔ اوہ، چپ، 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 تیری اماں دی کال، چپ۔ میری ڳالھ کراں، ابا، میری ڳالھ۔ بختاں والی حیاتی ہووی، شالا کݙاہیں کجھ نہ تھیوی۔ میری ڳالھ کراویں اماں نال۔ جی، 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 میں آپ ہی میں۔ ہیں؟ اوئے برباد تھی ڳئے۔ کئیں تیکوں آکھیے؟ کتھی ڳئے ابا، کتھی ڳئے؟ اٹا 1150 روپے دی تھیلی تھی ڳئی، 1160 روپے دی۔ تاں تے تیکوں آہداں ہمی کم کر، مزدوری کر۔ ابا، بس ہݨ۔ اچھا۔ چلو اٹا گھن۔ تے کھاوݨ گھٹو نہ پرو۔ کئیں تیکوں آکھے فری والا ملدا پیا؟ مرے، مرے، تیرا کیا میں نال رابطہ تے کونی، تیکوں کون ہے جا خبراں ݙیندے؟ ہاں۔ اے جلیبی موڑ اچ کھڑے۔ چلو ویندے، اچھا پتہ کتنے، ترائے ترائے تھیلے۔ چلو ٹھیک ہے، میں وینا پتہ کرینا۔ ایویں، ہاں۔ میں ویندا پیاں اٹا گھنݨ۔ اچھا۔ ٹھیک ہے، او فری والے ملدا پن ترائے تھیلے، تیری اماں کوں کہیں ݙتی خبر، پتہ نہیں کون کوں کہیں خبراں ݙیندے۔ آ، پڄلو۔ توں کتھاں؟ ابا جلدے، میں نہ جلساں۔ نہ، نہ، توں اتھاں ہی بے، نہ۔ او ݙیہاڑی دا۔ نہ، میں۔ میرا شیر پتر۔ میرا پتر۔ میں جلساں، میں نہیں، میں نہیں، میں جلساں، بس، ہاں، بس، میں جلساں۔ اوئے میرا پتر، ٹھیکیدار سر تے ٻیٹھے۔ بھالا ٻیٹھا، میں جلساں، میں نہیں، ہاں، میں ویسا۔ میں ڳیا تے آیا۔ اچھا، اچھا، رو نہ میرا پتر، رو نہ۔ اٹھی، اٹھی، اٹھی۔ ہاں، جلدی پا۔ جتی پا، جتی پا چا بوا۔ پا۔ ابا ٹھیکیدار ٻیٹھے تھی یار، ٹھیکیدار۔ ہاں۔ اوندے کولوں پچھوں چا، ہاں۔ کیونکہ پچھی ڳالھ ہوندی ہے چنڳی۔ تے کیا پچھے بھا لاویں، اٹا فری والا ملدا پئے۔ نہ، میرا پتر، ݙیہاڑی نہیں چلائی ٻیٹھے۔ او نہ ونڄا ݙے، او نہ ونڄا ݙے سی۔ ابا نہیں ونڄا ݙے، میکوں پتہ ہے نا، او جا بندہ، او پتر ونڄا ݙے جی۔ بندہ او جی آیا ڳیا ہے۔ السلام علیکم ٹھیکیدار صاحب۔ ہاں۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کم چھٹی the time کونی، نہ، چھٹی the time کونی۔ او رن میݙی کیتے فون۔ ہاں۔ او فری والا ملدا پئے اٹا نال ہی نوں۔ اساں بھڄ ڳئے، میں اٹا گھدی ہوں، با ڳئے تے آئے، 5 منٹ لڳدن سب۔ میݙا ٻچڑا، اتھاں کم کرو، اساں کم اتھاں فائنل ݙیوݨے، تہاکوں اٹا تے پوری ݙیہاڑ لڳ ویسی تہاݙی۔ سر جی، اے جیڑھے نا، ہݨے تساں آئے وے، 10 منٹ تھئن، تساں ہݨ ویندے پئے وے۔ اے 5 منٹ لڳدن نا، ویندے پئے۔ نہیں لڳدے بھائی 5 منٹ۔ اگر ٹائم تے 5 منٹ، 10 منٹ ہن تے کول آ ڳئے، ٹھیک، ٹھیک۔ ݙیہاڑی ختم۔ نہ، نہ، اساں ڳئے تے آئے بس، ہݨے بس۔ 10 منٹ ہن۔ میں مہربانی۔ نہ آکھے۔ نہ، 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 مہربانی۔ بھڄ، بھڄ، بھڄ۔ اوئے، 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 میݙا پتر، میݙا پتر، اے کھلدے۔ اچھا، اچھا۔ اے کھلدے، تساں ایویں یخ ماری ودے وے۔ گھن آوے تکڑی شہراں دے وچ، اماں کوں گھر پابند کیتی پئے، ساکوں وی۔ ہاں، تہاکوں پہلے بازار پھرواواں، بازار۔ ساکوں پتہ ہووے نا بھئی کیویں ٹری دے بازار چ، کیویں۔ پیو جے کو نہیں پکیندا۔ ہاں بھائی جی، صبر، آسرا، آسرا۔ جی۔ کتھاں، کتھاں ویندے؟ اٹا گھنݨ۔ اے اتھاں کیکݨ ڳیا وے؟ کم کریندے پئے۔ نہیں، تے لکھوائی ودے وے ٹھیکیدار کولوں پرچی؟ کے شے؟ اے گیٹ مین دی پرچی جو ہوندی ہے، ہاں۔ کے شے لکھوائے وے؟ ہاں، ہاں۔ تے ایویں کنڈی وڑے ودے وے؟ ساکوں پتہ کوئی نہیں۔ اے آئندہ واسطے نا، اتھاں لکھوا کے، رول دا تہاکوں پتہ کائے نہیں؟ ہاں، ہاں۔ چاچا۔ اتھاں آئندہ واسطے لکھوا کے آیا کرو۔ اچھا، سکول پڑھݨ آئے اے واپسی ٹھیکیدار کوں لکھوائی ودے وے تے میں ونڄݨ ݙیساں، نہ تاں ونڄݨ ݙیساں۔ میݙا پتر، وݙیاں دا کوئی نہیں ہلدا، پتہ کو کتنے دفعہ سمجھایا نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی ایکوں میں ݙو ݙیہہ میں، اے ٻالاں دا کیا مکا۔ ٹھیک ہے، بھرا کوں تے لکھوا کے۔ ٹھیک۔ جلو ٹر جلو، تے شام کرنے۔ ابا جی۔ ابا جی۔ ابا جی، لے اتے چڑھدا پیا۔ چل۔ اوئے بے وقوف، کتھاں؟ تلے لایا، تلے لایا، تلے لایا، پرے سے۔ ٹھیک ہے، کݙے کجھ نہیں ݙٹھی۔ میکوں گھن ݙے جو بس۔ سینے میں تیرے نہ، میکوں گھن ݙے ابا، میں تھلے پیو کوئی سیمنٹ دا بݨایا ہوندے۔ اے بھاویں سیمنٹ دا ہووے، میکوں چا گھن ݙے ابا، کیوں؟ ڳالھ تاں سݨ، اٹا گھدی ہوں اٹا۔ ہاں۔ واپسی آ کے تیکوں گھن ݙیندا پیاں۔ اماں دیاں فرمائشاں منیندے، ساݙی فرمائش منیسیں، میکوں گھن ݙے۔ تھلے پیو کوئی سیمنٹ دا ہوندے۔ بھاویں جیسے دا ہووے، کیوں؟ اماں دی ڳالھ منے، میں نہیں، نہیں۔ میں تیرا ہکو پتر ہاں وݙا وݙا، میری فرمائش نہیں منیندا، واہ۔ میݙا پتر، اے ہتھ لا کے ݙیکھ۔ میں بھاویں جیسے دا ہووے، میں ایہو گھنساں بس۔ اوئے تھلے پیو کے تیکوں کتھوں گھن ݙیواں؟ اپݨی کنال زمین دی ویچ چا، میکوں گھن ݙے ایہو۔ بس ہاں، میری ڳالھ، ابا۔ پتر، اے نہیں ہوندا رہندا، اے سیمنٹ دا بݨا ہوئے۔ بھاویں جیسے دا بݨا، میں گھنساں بس۔ ہاں، تے تھلے لایا نا، میں مارن۔ نہ مرے، بھاویں دکھ سٹے، میں ایہو گھنساں بس۔ میݙا پتر، تلے تلے تے۔ میں میں تاں گھن، گھن۔ میݙا پتر، سیمنٹ دا ہوندے۔ میݙا پتر۔ میں گھن ݙے بس۔ گھن ݙے، میں تیکوں کلے پے کو گھن ݙے۔ میں گھنساں، میں گھنساں، ڳالھ وی سدھی، میں گھن ݙے۔ توں ہر ڳالھ اپݨی منویندے، اماں دی اتنا فرمائشاں منویندے، میݙی من چا۔ گھدی ہوں نا اٹا۔ ہاں۔ ابا پچھے تیکوں گھن ݙیندا پیاں۔ اے تاں اماں دی فرمائش ہے اٹے والی نا، میری فرمائش اے ہے، میکوں گھن ݙے۔ اے فرمائش کہیں کیتی؟ اماں کیتی۔ تے اوندی پوری تھیسی۔ اچھا۔ میں آہدا پیا اٹا گھر نہ ویسی نا تاں۔ میں تیکوں وعدہ تھی ڳیا۔ ہاں، بس۔ پیو پتراں والا۔ ہاں۔ میرا پتر، اے توں واپسی آ کے گھن۔ نہ، میں ایہو گھنساں۔ توں میرا پتر، میں تیرا پتر۔ توں میرا پیو ہے، بیشک پیو ہے، اپݨی جا تے میں گھنساں۔ نہ، نہ ابا، میں گھنساں۔ اچھا، اٹا ملی تے بھاویں نہ ملی۔ میکوں گھن ݙے۔ بس ٹھیک ہے جی۔ نہ ڄموں اٹا نہ کاں ݙینہہ ساکوں ݙیکھݨا۔ بھاویں ݙے کے گھر میں کیا کراں؟ آجو۔ کمال ساری کانڈی جو میں آیا تھا جٹا نہ ملے۔ ساری کانڈی جو کماندا رہے سا۔ 1100 دا اٹا گھن ویساں۔ 10 کلو دی تھیلی صحیح قضا 1160 روپے دی تھی ڳئی ہے۔ ہاں، 1120 روپے دی تھی ونڄے، میکوں کوئی پتہ، میں گھنساں۔ میں جتی کݙے کیتی ہے؟ میں جتی۔